جی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. منشلدر سوجی بگا چوبے کا شرے انچی جاگیا برو تو زور ہے سر اگر سنگا جنے تھی سنگ مطلب مردم یارا جاگ نقصان کسی یار مطلب کور یہ تو کا جاگیا سمجھتے نا کہ تو دستے زورا سنگا دوڑ دیا سنگ مطلب پتا زمین نے سر بے کا پی آبادی مطلب مبی ادا شرے نا وہ بانگ دے مغرب نہیں مگا دیما بکا بانگ دے آیت الکرسی ابوان سنگی بزرگ زورے سر بجا پدا مشرقہ بانگ دے انچو آیت الکرسی ابوان زورے سر سنگا ہوتی بجا پدا شمالا بانگ بدے او پدا آیت الکرسی ابوان زورے سر سنگا بجا پدا جنوبا شرے نا شروع مغرب پدا مشرق پدا شمال رندہ جنوب سمجھتے نا بوئی کارا بکا تی سنگ کوشش بکا ہمیں چو دور کے کبت کم بکا پی اگر تو پیرام پہ کارا زانے پیرام پہ ایک چیزی اس نے تو سنگ مانگ کنا دوئی نیم کا ساتھ بھی اسی صورت تھی ہمیں پیرام پہ سرا اگر کت کنے ای بھی صحیح ہے اگر نہ دستے زورے سرا بکا انچی جاگے برو آبادی مبی دا بگو ہمیں کارا بکا پدا من حال دے کہ تو سائے گا گندے نہ گندے انشاءاللہ پتی تو بزنو زیر علاج ہے یہ کارا بکا ہوتی ہمیں وڑتر سوچ دا مکمل نماز بانگ جو دیگ بھی ہمیں بانگ بھی دے ہمیں چوش گٹھیا کے بانگ دیا ہما وڑا تو وہ بانگ دات کنے اچھو بانگ دے آیت کرسی ابوان و بجن سنگ مغرب پدا مشرق مبری اکین ٹیم با بانگا بھی دے ای بانگا بھی دے چاری بانگا بھی دے آیت کرسی وان سنگم بجن پدا من حال دے بری طرح یہ شکایت اس نے انشاءاللہ چرتو چیز سادی تیسرا سیدھی ہمیں کارا بگائیں چھ ماتور چرے لازم بکنی پتہ انشاءاللہ تو زندگی نوشے کے میں نہیں جنت سے آئے گا تو رسین تا انشاءاللہ تو نوشے گا